Mesdames et messieurs, bonjour. Donc aujourd'hui, nous accueillons les éducateurs de le cycle moyen avec des encadreurs au niveau donc de l'activité LRP. Bon, je vais vous donner un petit aperçu sur le groupe Sonatrac. Bon, je sais que tous les enfants ont une idée. Sonatrac, c'est la production du Arabia. Donc Sonatrac, c'est une technologie pétrolière. مجمع سوناتراك هو مجمع كبير متكون من عدة نشاطات ديز اكتيفيتي الوغ النشاط اللي راكم فيه اليوم متخصص في تمييع الغاز تكرير البترول وكذلك توسكي بترو شيمي دونك بترو كيميائية بون انا عندي دي ديفيكولتي شوية في العربية مي جوفي اسيي دو ترانسميت لو ميساج دونك احنا هاد النشاط اللي راكم فيه يسموه اكتيفيتي ال ار بي دونك تكرير البترول تمييع الغاز وانتاج مواد بتروكيميائيه غادي نشرح لكم مجمع سوناتراك شافي عندنا الاكتيفيتي الاولى اللي هي الفرع النشاط الاول يقوم سي لو بي سي ليكسبلوراسيون اي لا برودكسيون ليكسبلوراسيون سي البحث التنقيب عن المواد البتروليه منها الغازيه وعندنا المواد البتروليه البترول الخام اللي ننتجو منه تو سكي اسونس اي ديريفي كيروزان اي تو دونك وي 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 ناخذ النظام نقراو في الاخر باسكو المجمع تاع سوناتراك الاهميه تاعه الاولى هي الامن الامن والسلام على الامن وسلامه في كون كنت تجمعات في مثل هذه في اي تجمعات في لازم الناس اللي ما تعرفش هذا المكان اللي كانوا فيه عندنا لا قدر الله حادث كيفاش نسلكوا الطريق نسلكوا منه ما تخوفوكم هنا غادي لكم عرض صغير دقيقه تاع الامن والسلامه ميليت دو سيكوريتي لا ميليت دو سيكوريتي سي لا ميم شوز كي طلعوا دون زان افيون طائره يقول لك هاد الطائره مكونه من عده مخارج في المجدة هادو مجموعة من الإرشادات الأمنية يجب احترامها وفق النظام أوجيتشيمي النظام العام في حالة الطوارئ أنتم هنا في قاعة أوديتوريوم وستتوجهون إلى نقطة التجمع قاعة أوديتوريوم مزودة ببابين للدخول في حالة سماعكم للإنذار يجب عليكم التوجه إلى نقطة التجمع باتباعكم هذا الطريق هذا كله جيتي فول نقطة التجمع مركز الحراسة قريب من نقطة التجمع وذلك لأجل تسهيل عملية الإخلاء نتمنى لكم زيارة ممتعة خصص في التنقيب عن الموارد والنشاط الثاني هو النقل تي ار سي دونك عندنا الترانسبور بار كاناليزاسيون يعني النقل عن طريق لي بايبينغ هذوك اللي يجوا من السود للنور للوحدات نتاعنا اللي حنا دروك انا في لاكتيفيتي ار ار بي دونك عندنا هنايا في لا زون
لا زون دكتيفيتي عندنا اثنين، عندنا في سكيلدا وعندنا وهان. في منطقة الزويرة كوم اكتويلمون كاين لو كومبلكس جي ال 4 زد اللي غادي ان شاء الله تزوروا وتشوفوا التاريخ تاعه وش كان ينتج ويعني وقال يعني قال لي بوين يعني المراحل التاريخية. وعندنا لو جي ال 1 كومبلكس 2 وجي ال 2 وعندنا جي ال 3 سي لو ديرني كي ايتي رياليزي دو نوفو هنا في لا زون. عندنا زوج مصانع لي انتاج غاز بروبان جي بي 1 زد وجي بي 2 زد. عندنا لا رافينري اللي تقوم بانتاج موارد تكرير البترول وانتاج لي ديريفي مشتقات البترول. وعندنا لو ميثانول، لو ميثانول ينتج المواد البتروكيميائية. وفي نفس الوقت عندنا منطقة يعني لا ديريكسيون اللي تسير المنطقة الصناعية. عندنا في منطقة سكيكدا عندنا زوج تاع لي رافينري دونك تكرير البترول، عندنا لو توبي كوندونسا اي لا رافينري دو سكيكدا، وعندنا لو ميغا تران لو جي ان ان كا، وعندنا لو سي بي ان زد و لو بوليمات، هادو مختصين تاني في البتروكيمياء. زيادة على هاد المصانع اللي تابعين للنشاط تاعنا، عندنا اون بروجي ثلاثة تاع لي رافينري بسكرة تيارت وحاسي مسعود، هادو باش يدعموا الانتاج باش ما تكونش عندنا تبعيه ونجيبوا المواد تاعنا من الخارج، يعني توسكي اسونس ولا نوليو اون برودوي سور بلاص، باسكو الانتاج الحالي ما يكفيش يعني متطلبات يعني السوق. وعندنا لاكتيفيتي الرابعه هي لاكتيفيتي تاع لا كوميرساليزاسيون التسويق. وعندنا في لا كوميرسياليزاسيون عندنا نافتال وعندنا لي بروك. لي بروك عندنا دي باتو تاع لي ميتاني لي يدو المواد، يعني لي بترولي لي ميتاني لي يدو المواد للخارج. الى جانب هاد الوحدات، مجمع سوناتاك عنده وحدات مختصه في التنقيب كيما لو ان تي بي جي تي بي. عندنا سوتراس هادو يقوموا باغ اكزومبل كي يكون عندنا خلل في المصنع نعيطو لهم هما يديروا صيانة، يعني يقوموا بالصيانة. هذا هو مجمع سوناتاك، يعني ماشي غير كومبلكس، مجمع كبير. دونك واليوم غادي نخلي دونك لا باغول الكوليك تاعنا يبا فو بريزونتي لو كومبلكس جي ال 4 زد، ومن بعد دونك اون با سويف لو بروغرام، دونك اون با فوار لو موزي، ومن بعد نروحو لو سيت تشوفو ليزين. دونك اكتوالمون ليزين راهي اون اري ولا انسون فوالا. اولا نعاود نرحب بكم، انا راكم في المركب اللي سابقا كان مركب تنميع الغاز الطبيعي رقم اربعه، واللي كان يسمى من قبل كامال، لا كامال، لا كامال في وقت الفرنسيين كان يسموه لا كامال، سي كامال كومباني الجيريان دو ميتان ليكيد. الميتان هو الغاز كيردوه المميح. من بعد ولات في الجي اي 4 زد، المرحله اللي فيها دروك الانتاج راه موقف، حبسنا لاسباب امنيه، وهذا بيكون شرف لينا وليكم اللي راكم في اول مركب لتنميع الغاز الطبيعي في العالم، في العالم هذا اول مركب لتنميع الغاز الطبيعي في العالم. التكنولوجيا تاع السنوات الستينات، اول انتاج ولا اول باخره اللي صدرت الغاز الطبيعي المميع نحو اوروبا كان في سنه 1965، اول شحنه تاع الغاز الطبيعي المميع. المركب تاعنا ما غاديش نطول عليكم، راكم غادي تشوفوا واحد الشريط صغير على المركب تاعنا، فيه ثلاث وحدات لتنميع الغاز الطبيعي. الدور الاساسي للمركب تاعنا هو تحويل الغاز اللي جينا من حس الرمل من حاله غازيه الى حاله سائله تفوت بمراحل. وعلاش نردوه حاله سائله؟ لتسهيل النقل تاعها، الترونسبور تاعها لاوروبا عبر البواخر. لمعلوماتكم الحجم، مثلا هذه القاعه لو كان عمروها بالغاز لو كان ردوها سائل 600 مره اقل.
600 فوا الفوليوم تاعه اللي هو باراكول الحاله الغازيه بالنسبه للغازيه للسائل. ما نطولش عليه باسكو اللي غادي نحكيه غادي نشوفوا وبعد نشوفوا في الاخر. دونك غادي نعرضوا عليكم فيلم قصير حول التاريخ تاع الجي كازات اكس كامل اللي راهي دروك مركز التنسيقيه مراكز التكوين سي سي. La liquéfaction du gaz naturel est devenue un procédé on ne peut plus banal. Il y a quelques décennies, cela relevait de l'exploit. Nombreux étaient ceux qui avaient du mal à croire une telle transformation possible. Voici l'histoire de l'une des plus grandes aventures industrielles du XXe siècle. Tout a commencé dans le début des années 60, lorsque la petite ville d'Arzeux fut choisie pour accueillir le projet d'une usine, la première du genre dans le monde, et qui allait permettre d'alimenter en gaz algérien les chaudières de l'Europe. Pour comprendre le pourquoi d'un tel complexe, il faudra remonter jusqu'en décembre 1956. Le gisement de Hassermel, l'un des plus importants connus alors dans le monde, venait d'être découvert. Plus de 1000 milliards de mètres cubes de gaz naturel récupérable, dont 85% de méthane. Hassermel allait alors alimenter grâce à un gazoduc de 500 km les stations thermiques d'Alger et d'Oran. Mais c'était trop peu pour un pareil gisement, d'autant plus que, juste en face, les besoins énergétiques du vieux continent ne cessaient de croître. Un chantier géant voit alors le jour, celui de la compagnie algérienne du métal liquide, Camel. Le défi consistait à rendre le gaz économiquement transportable. Donc nous rapprochons les molécules les unes des autres de façon à ce que le même nombre de molécules gazeuses occupe un volume nettement plus réduit à l'état liquide. Qui, dans le cas qui nous intéresse, c'est-à-dire dans le cas du métal liquide, est de l'ordre de 600 fois moins là. Alors c'est-à-dire qu'un bateau méthanier représente 600 bateaux méthaniers de gaz, si vous voulez. Pour liquéfier le gaz, il fallait passer de la température ambiante à moins 160 degrés centigrades en transitant dans un système dit en cascade par les paliers de moins 35 degrés, de moins 100, puis de moins 150 degrés pour arriver enfin à 60 degrés en dessous de zéro. Un passage obligé, car même si les lois de la physique permettaient une telle transformation en un seul palier de température, les lois économiques, elles, ne le recommandaient guère, l'opération étant trop coûteuse. Une autre étape est également nécessaire, celle du séchage et de la décarbonatation du gaz, car toute trace d'humidité et de gaz carbonique se traduirait à une pareille température par des bouchons de glace dans les installations. Les deux grandes colonnes de décarbonatation de 110 tonnes chacune furent construites dans le nord de la France et transportées par route, puis par mer jusqu'à Arzeux. Le chantier aura nécessité près de 8 millions d'heures de travail, ce qui représentait en moyenne la tâche de 2000 hommes pendant 18 mois. Un véritable travail de fourmi pour livrer à temps le projet avec ses différentes parties, la boîte froide, une centrale énergétique, trois réservoirs aériens d'une capacité de 11 000 m3 chacun et plus tard un réservoir souterrain de 38 000 m3. Autre chiffre impressionnant, celui des développés de tuyauterie des différentes unités qui pouvaient atteindre un linéaire total de 350 km.
Pendant qu'en Algérie s'édifiait cette usine de liquéfaction, l'Europe, elle, construisait les plus grands méthaniers du monde. Le Jules Verne pour la France, le Methane Progress, puis le Methane Princess pour l'Angleterre. D'une capacité de 25 000 mètres cubes de gaz liquide, chacun de ces méthaniers devait absorber en quelques heures 3 jours de production de l'usine à plein régime. Un jour de septembre 1964, la gigantesque usine Camel se mit enfin en marche. Une ligne de production, puis deux, bientôt trois, pour une quantité annuelle en régime normal d'1,5 milliard de mètres cubes de gaz. Les deux tiers destinés à la Grande-Bretagne, un tiers à la France. En 3 jours de navigation seulement, le gaz du Sahara est aux portes de Londres. Après 12 heures d'arrivée de méthanier, les ménagères d'Angleterre emploient le gaz. Pour faire le thé. Pour faire le thé, oui. Placé sous le signe de la coopération internationale, Camel comptait de ce fait parmi ses effectifs des ingénieurs français, anglais, américains, hollandais, mais également un certain monsieur Bendani, seul ingénieur algérien alors, à exercer au siège central de l'usine. Un corps que tout le monde connaît, le caoutchouc, très souple. Je vais le tremper dans mon vase. Attention. Alors, parfait. Très joli ça. Un puits artésien de méthane liquide. Et ça va, ça va. Alors, vous voyez, une grande ébullition parce que j'ai apporté de la chaleur avec mon caoutchouc. Mon marteau. Vous avez un marteau? Oui, voilà. Oh! Après une série de contacts, nous avons réussi à le retrouver. Aujourd'hui en retraite, l'homme a accepté avec un immense plaisir de revenir au même endroit où il a été interviewé il y a de cela près d'un demi-siècle. Il y a eu d'abord la phase de projet. Durant la phase de projet, j'étais personnellement à Paris, au siège, pour une autre raison, c'est que j'étais chargé de construire et de démarrer le laboratoire, et le laboratoire traînait. C'est ce qui explique ma présence au siège, sinon il y avait la présence d'aucun Algérien à Paris. Autrefois tourné vers la pêche et le tourisme, Arzu allait, après le lancement de Camel, être complètement transformé, accédant au rang de ville industrielle. Une aubaine pour les habitants de toute la région. Parmi eux, Zouaoui Hamidi. Le jeune Mostaganémois alors n'a pas voulu manquer cette chance et c'est ainsi qu'il a vu avec une immense joie sa demande d'emploi acceptée. L'homme s'est lui aussi prêté au même exercice et a bien voulu nous parler avec beaucoup de nostalgie de ses débuts dans cette usine. Et en 69, le boulot, il n'y avait pas beaucoup de travail pour décisionner. Bon, grâce à Dieu, j'ai travaillé. Mais une technique nouvelle, comme le gaz liquéfié de gaz, je connaissais le gaz, comme tout le monde, chacun connaît le gaz. Mais le liquéfier, pouvoir le transporter, c'était quelque chose de nouveau. C'était nouveau. Même là, ce complexe, j'ai appris par la suite que c'était le premier complexe au monde de liquéfaction de gaz. Bon, j'ai fait une demande. Plusieurs années après sa mise en marche, l'usine continuait encore de susciter appréhension et fascination. Au départ, c'était très difficile. Parce que venir ici, c'est des machines nouveaux, parce que c'est des grosses machines, du bruit. Surtout quand il y avait des variations de process, du bruit qu'on entend, c'était un genre de tremblement de terre pour moi, qui était tout nouveau, que je ne connaissais pas ce matériel. Le personnel, la majorité des étrangers. Quasiment coupé du monde extérieur, les travailleurs de l'usine nationaux, étaient-ils ou étrangers, ont fini par tisser des liens étroits. On vivait constamment, on faisait l'écart, c'était 3 fois 8. Ouais. On était 8 heures ensemble, on était une famille. Même avec les expats, il faut dire ce qu'on est. Ouais. On a lié des liens, etc. Et on travaillait ensemble. Et quand il y avait un problème, tout le monde était solidaire. La compagnie algérienne du méthane liquide continuait de fonctionner sous le signe de la coopération jusqu'au jour où les contrats avec les entreprises étrangères, notamment anglaises, sont arrivés à leur terme. En 1977, qu'est-ce qu'il y avait? C'est que le contrat British Methane
allait s'arrêter, le plus normal du monde, au bout de 15 ans d'exploitation. Et de ce fait, ils ont préféré vendre leurs actions à Sonatrach. Je précise que la Camel, en tant qu'unité privée, n'a jamais été nationalisée. Elle a été achetée. Et à partir de 1977, c'est devenu une unité Sonatrach comme toutes les autres. Rebaptisé GL4Z, le complexe cumulait les performances et réussissant des seuils de production jamais atteints. En 1969, nous avons réussi la meilleure performance de toute la vie de la Camel. Et j'ai eu la fierté d'être celui qui l'a fait. C'était ma première année de chef de production, j'ai fait la meilleure production de l'usine Camel. Et j'ai fait pendant 5 ou 6 ans les chiffres les plus élevés de la production de la Camel. Jamais les expatriés ne l'ont fait avant moi. Mais Camel, qui jusque-là détenait le monopole du marché du GNL, allait être confronté à une nouvelle réalité à laquelle l'usine et tout son staff devaient faire face. Vers la fin des années 70, on va dire vers les années 1977-78, donc Camel s'est retrouvé avec d'autres unités opérationnelles, que ce soit au niveau national ou en international, qui produisaient du GNL à même titre que Camel et même en capacité plus importante. Afin de se maintenir sur un marché de plus en plus concurrentiel et préserver ses parts, il fallait au complexe moderniser ses équipements qui, au fil des années et face à l'évolution de la technologie, devenaient dépassés, voire même obsolètes. Quand le matériel commençait à vieillir, à devenir vétuste, il fallait penser à faire de la rénovation. Vers la fin des années 80, on a commencé par préparer ce qu'on a appelé à l'époque comme rénovation du complexe, mais pratiquement ça touchait les bacs aériens. C'est-à-dire, c'était mettre à niveau les bacs aériens, les bacs de stockage de GNL, et puis c'est devenu une remise en état de tout le complexe. GL4Z allait bientôt faire face à un nouveau défi, celui de la numérisation. À la fin des années 90, on va dire que quelque chose comme en 1997-98, où il y a eu le lancement d'une vaste opération de mise à niveau aussi du complexe, mais cette fois-ci avec la numérisation, c'est-à-dire que tout ce qui était automatique et semi-automatique, il est passé, on devait le passer à la numérisation et on a commencé à travailler pour mettre le complexe sous DCS. Une situation à laquelle les travailleurs du complexe n'étaient pas préparés. C'était une culture nouvelle, c'était tout nouveau et on a au niveau de notre site des gens qui dépassaient les 32 années de service. Donc, vous voyez un peu la personne qui a plus de 20 ans, voire même plus de 30 ans, qui n'a fait que travailler avec un système. Et là, on lui demandait du jour au lendemain de changer de comportement et de faire face à une nouvelle technologie qui demande d'autres réflexes, qui demande d'autres façons de faire et qui demande d'apprendre. Une politique basée sur la formation et le recyclage est alors engagée au bénéfice de l'ensemble des travailleurs. Mais bientôt, l'usine allait être confrontée à une nouvelle contrainte, presque insurmontable, surtout après la suppression du bac de stockage souterrain. Avec le développement du GNL, le développement a porté sur quoi? Il a porté surtout sur l'augmentation des capacités de transport et des capacités de production. Donc on est passé par exemple de 7200 par jour à Camel à 54000 par jour au GL2Z à Batewa. Maintenant, les navires les plus nombreux, c'est les 125 000 et même au-delà. Les 125 000, de par leur taille, ne peuvent pas rentrer à Camel. La succession de ces coups durs commence alors à peser sur le complexe, faisant craindre le pire. Je pense personnellement, cette usine a été maintenue beaucoup plus fertile qu'économique. Parce que si vous voyez maintenant les trains qui sont à côté, qui produisent beaucoup plus, ils sont plus rentables, etc. Notre complexe est petit, mais il a une histoire.
Personnellement, c'est-à-dire après 25 ans de service au niveau de Kamel, moi, c'est un pincement au cœur, c'est-à-dire quand on me parle d'arrêt du complexe, ou même d'un arrêt momentané, parce que Kamel a toujours fait la fierté, c'est-à-dire de l'industrie nationale, elle a toujours fait la fierté, c'est-à-dire de la région d'Arzeux, de l'Oranie, de l'Algérie. C'était une référence. Certains pensent toutefois que d'autres pistes sont possibles. Maintenant, qu'est-ce qu'on peut faire? Il existe des équipements importants, très coûteux, qui peuvent continuer à être utilisés. Je citerai particulièrement le canal d'Haute-Mer, qui fait à peu près 36 000 à 40 000 mètres cubes à heure, la pomperie Haute-Mer, les conduites souterraines d'Haute-Mer, et puis les chaudières. Quand on parle de ces équipements, on peut penser à une unité de dessalement. C'est une décision à prendre et qui ne relève pas uniquement du technicien. Parce que le technicien, moi j'aimerais bien continuer à produire, j'aimerais bien qu'il y ait une rénovation, etc. Mais aussi il faut être réaliste. Il faut être réaliste et faire face à, disons, à l'avancement technologique et regarder aussi ce qu'on va gagner, ce qu'on va faire gagner à notre pays en maintenant Kamel en production ou en revoyant un peu sa durée de vie dans le temps. التاريخ ديال المركب تاعنا من البدايه من نشاه الشحنه الاولى للنقل هذا الغاز اللي جينا من حاسمل على حاله غازيه الى حاله سائله. سوناطراك فكرت هذا الارث التاريخي ما يروحش هباء، فكرت باش تحول هذا المصنع ولا هذا المركب الى مركز للتكوين اللي يسموه مركز التنسيقيات مراكز التكوين لسوناطرا. غادي نعرضوا عليكم الان واحد الشريط صغير قصير باش تشوفوا كيفاش هذا المركب تحول من مركب لتمييع الغاز الطبيعي الى مركب لتكوين اطارات سوناطرا. Sur le complexe, parce que le complexe actuellement il est en arrêt, donc on a بصح استعملناه كوم ان سونتر دو فورماسيون. علاش؟ باسكو سي كومون سي parmi les acquis ou tani parce qu'il y a eu quand même une histoire depuis sa création ou le procédé qui existe هنا طريقة التمييع هي الوحيدة في العالم اللي elle existe هنا au niveau du complexe. Donc l'idée j'aide pour le préserver comme centre de formation ou en même temps un musée. Donc qui trace l'histoire du groupe Sonatrach. Parce que le groupe Sonatrach حافظنا على التاريخ تاع المركب تاعنا. غادي تشوفون بعد هنا متحف تاع التكنولوجيا تاع الخمسينات ولا الستينات، وفي نفس الوقت تحول الى مركز تكوين لاطارات سوناطراك. دونك هذا المركب ساهم من قبل في الاقتصاد الوطني وحاليا يساهم في جهه واحده اخرى في تكوين اطارات سوناطراك. فبدك الاسئله ما فهمتوش جزء ولا حاجه، مستعدين باش نجاوب لكم ما يتعلق بالبترول ولا بالغاز ولا وي كما قال لك ما معنى اول مره باش نفهمك حاجه بسيطه. الغاز هو حاله الماده تكون على شكل ثلاث مراحل، اما المرحله الغازيه ولا المرحله الصلبه ولا المرحله السائله. والمرحله الغازيه تاخذ حجم كبير
الغاز ياخذ حجم كبير. اذا نضغطوه نضغطوه ولي عنده حجم صغير. النقل تاعو باش نسهل النقل، لان هذا الهدف، هدف التمييع هو الحاله الغازيه وعلى الحاله السائله. هل كل مراكز لي سون اتراك مغلقه للتمييع؟ لا غادي نجاوبك. احنا المركبات تاعنا من يكون فيها خلل ولا عطب نبلعوها نغلقوا نديروا الصيانه ونعاودوا نديماريو. دونك سكي في وكاين بايزاب المركبات كيما جي جي ال و جي ال 2 كاين اجزاء منها نحبسوها. احنا عندنا دي زاري بروغرامي، يعني احنا شاك كومبلكس عنده عنده ان بلانينغ، يعني عندهم ان كالندري مخطط. باغ اكزومبل في العام نديرو دي زاري بروغرامي. هاد لي زاري بروغرامي نقولو حنا هاد لو تران العام الجاي في موا دافريل موا دمي غادي ندير صيانه فيه. غير لو كوتي سيانتيفيك لي سيانتيفيك لي جونا عندنا تاني في الموارد البشريه عندنا دي ليسونسي. دونك الناس كيما باغ اكزومبل لي غادي يخدمو تكنيك dans le traitement du gaz ou le raffinage de quel pétrole, radi l'IAP djibom hna باش يدرسوا عندهم لي بارتي تاع لو كورسوس تاعو يدير هنا باش يشوفوا كيفاش سادي ان ان رياليتي شي غير غير لا تيوري يشوفوا هنا كي شكون مركز التكوين كاع مركز التكوين. وهنا هذا الكومبلكس ايدي مي ان اري بصح لي جينيتي الاخرين يخدموا. ما كاينش اسباب، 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 ما معليش خلي هذا كي ندخلوا الداخل غادي نعاود. اي صح اسئله اسئله على الاقل اللي عتقها هذه تاع الداخل كاين الانشاء كاين زمر بلا تفكير. تفضلي تفضلي. لما دخلت البترول الدوله شدير بهم القطارات خاصه البوليسيه خاصه كذا تعرفوا بالك تعرفوا 97% من الداخل تاع البلاد هي البترول. من الحياه تاعنا مرتبطه بالبترول. مصاريف كل مصاريف الدوله، كل مصاريف الدوله تعتمد 97% من البترول. ولهذا الشركه زيد ثاني نتكلمكم باللي انا سوناتراك تعتبر من 10 اكبر الشركات العالميه، هي العشر الاوائل في العالم. يعني هي عباره مجمع كبير ماشي مجمع صغير، فيها عدة فروع وفيها وعندهم دي فيليال، عندهم يعني حتى شركات الخدمات يعني شركة كبيرة حوالي عندها 200,000 عامل لحد الآن، عندها 200,000 عامل تعتبر من أكبر الشركات العالمية في عدة في كل ميادين ماشي غير ميدان البترول، كل ميادين حتى المرتبة العاشرة. 1000 شان ناسيونال؟ ان شاء الله. لو جروب سوناتراك 200,000 هذا بلا هذا لا بصح هذه شركة في ايديكاسيون تعليم راه في قرية كان تعليم 500,000 لا بصح لا ماشي كيف التعليم كان في القرى كان في المدارس كان في. اما سوناتراك عندنا القديم بين ناشونال البتروكيماويات هما تابعين عندنا الفرع تاع التحميل افار هي ياخذوا الهيدروكاربور يعني البترول ولا الغاز يحولوه مشتقات منتجات. وعد البنزين الدوله تجي كثير مشروع باش كان في قلنا واش صحيح زعما كي تخرجوا البترول من الصحراء تعاد تصلوا لا بلجيكي تسبنا تعاد تردوا. هذا سؤال كما كاين هذا المركب جي ال 4 زد ولا مركب جي ال 1 ولا جي ال 2 مختص يرد الغاز من الحاله الغازيه الى الحاله السائله. هما اللي في فرنسا ولا في انجلترا ولا ما غاديش يستعملوه كحاله سائله، شنو يديروا له؟ كاين مصانع اخرين يردوه للحاله الغازيه.
كما حنا عندنا غاز المدينه في ولا غاز البوطان، غاز ما نجموش نستعملوه سائل، دونك نعاودو حنا قلنا نربطوه سائله باش يسهلنا الترونسبور النقل، من بعد نربطوه اللي في عندهم في اوروبا الحاله وغازي باش يستعملوه في الحياه اليوميه تاعهم. هل تعتبر سوناندراك مادة ملوية للبيئة؟ احنا سوناندراك سوناندراك هي تحترم من بين السياسه الاخطر عندنا سياسه على سوء صحفيين هنا عندنا لا بوليتيك السياسه هي سياسه الامن والوقايه وحفاظ على البيئه هنا عندنا كيما الانجاجمون معناها تعهد والتزام باللي نديروا الانتاج بدون تلوث بدون اضرار على الصحه والبيئه وال شكرا فيش تكنيك بطاقة تقنية المركب تاعنا لوكاليزاسيون سادير المنطقة اللي موجود فيها هي مدينة أرزيو المساحة 73 هكتار منها 51 هكتار للمركب و 22 هكتار للإنستالاسيون يعني المحطات ولا الوحدات للتخزين و كيما نقولوا حنا الشارجمون تاع الدواخل الانتاج اللي عندنا كنا ننتجو غاز طبيعي مميع ونستخدمو غاز البوطان غاز بيوتا بوطان تاع الحرق البروسيدي ولا المنهج اللي كنستعملوها هو لا كاسكاد كلاسيك كيما نقولوا حنا الشلالات الدرجات اللي قام ببناء هذا المركب شركة تكنيك ريتشار إنجليزية السنة اللي بدأ فيها بناء المصنع هو سبتمبر 62 كان قبيلة واحد سيسالي يعني السنة اللي استعمل فيها بدأت في المصنع هو سبتمبر 64 يعني عامين من بعد عدد الوحدات كان ثلاث وحدات اللي يقوموا بالتمييع الغاز واحدة عندنا الواحدة 21 22 23 كيما نقولوا كاباسيتي دو برودكسيون يعني حجم الانتاج هو 2,750,000 متر مكعب من الغاز الطبيعي المميع في السنة والبيطان عندنا 18,150 طن من البيطان في السنة عندنا حجم التخزين في صهاريج ولا في نظام الفوكا هو 71,000 متر مكعب هنا طريقة تمييع الغاز الطبيعي كيفاش يمشي الغاز الطبيعي كيفاش يجينا من الحالة الغازية ما نشوفوش الفوق هادو الماكينات ولا كيما نقولوا حنا التيربين ضاغطات المراحل اللي تفوت منها الغاز الطبيعي من الحالة السائلة الغازية قلنا للحالة السائل يبدا هنا ويكمل دونك حنا يجينا من حس الرمل على حالة غازية بحرارة حرارة الجو كيما 40 درجة ولا 30 درجة ولا وحنا نحولو
باش نحولوا البحيره السائله غادي نقولوا لهم تخطوا لها درجه الحراره الحراره ووصلوا حتى 100 ناقص 160 درجه بمراحل يعني باقي تاع الستينات الستينات دوك راكم في البورطاب راكم في البيسي في طابلات تصوالح التليفون هذا على حسب الحجم تاعه ولا الهيئه تاعه شكون يقول لي هذا تيمسك هذا لاش يصنع التليفون تاعك كريتش ما كاش ديجيتال هذا باش تصل هذاك كاش حادث ولا المعني ليرجونس يعيط به للقاعه المراقبه يعلمون على حادث ولا هادو اجهزه الامن ماشي مدخل هذا مدفع اكستنتر عندك شكون يعرف شنو هذا لا الى اكتشفنا الغاز وحنا شادين الخدمه ما كايناش حتى نديرو واحد الدوره لمصلحه تاعنا ان شاء الله هذه ماكينه تاع كيقولوا بالفرنسيه تور ولا نظن بعض الناس يسموها خرافه ولا هذه نسمعوا منها نسمعوا ديال البياس دوك حنا نحرصوا باش تكون النوعيه جيده وهذه تكنولوجيا قديمه هذا محلل تاع ثاني اكسيد الكربون ماكينات تورمز بجوع المحولات باش ما تكونش اهتزاز باش الا كان اهتزاز هذا خطر باش يخسر لنا ماشي ما توجد الالات انا كيسكو نحاول نفرط على الاله حنا واش ما نهضروا في الاعلام الالي بدا من الاعلام الالي دوك اللي راهم في كيما الطابلات هذا في اوروبا في السبعينات وحنا وصلنا في المركب تاعنا السنوات الثمانينات بدا يخدموا فيه وقليل اللي عندها هذا السكريتار اللي عندها السكريتار عندها هذا راهي هي الطوب راهي في القمه يعطوا غير اللي تحكم هذا نلقاوه في قاعه المراقبه عندنا ثلاث قاعه مراقبه في الشحن قاعه مراقبه في الانتاج قاعه مراقبه في الامانات هنايا هذا باش نراقبوا هذا نلقاو في قاعه المراقبه باش نشوفوا شعبنا برا كيما السياره واحده من السياره عندها قدام المراقبه والبوق نشوف كل شيء تما نشوف الحراره ولا نشوف باش نطبخ حليل وما تفضليش تسمى هذيك اللي كانت في اللوحه ديال كنا زيادة خاصة بين الماء هادي داخل البخار علاش بناها باش هي التالية ديالنا ديالها منا يخرج غاز طبيعي هادي اللي كنشرح فيها واحد السيدة اللي كنشرح فيها من دخلت على الغاز ديال البخار من دخلش البخار واحد عندها مشكل في اللفظة دخلت على المدخل صح هادي دخلت على البخار هذا الروتور يكون كيما تاع السيارة مور المحرك تاع السيارة كاين واحد الجدع كيما قلنا الروتور ويدور الدور الجاري تاع الوراء تاع السيارة قد ناخذ كيما قلنا عندها لا بريسيون تاعها طالعة الضغط لا بريسيون تدخل هنا راه تدخل في هادو هادو البطريق باسكو مانيش باين يكون في التفاصيل ودور الروتور هذا الروتور يدور لنا في خزان تاع الزيت هذا الخزان تاع الزيت باش اي حاجه في احتكاك باش ما يصراش مشكل تاع احتكاك
وصلنا وصلنا كي تكون احتكاك شيكون احتكاك شيكون باش الحراره تطلع نجم يسرنا نار مع الزيت حتى نبردو بالزيت وهذه السكور تاع النجده هي نورمالمون تمشى بالضو باش ما يروح لنا الضو يروح لنا الضو ينقع كيما نقولو السكرتاري تاع الضو هذه تمشى بلا فاطر بالبخار ما باش ناسيرو ونضمنو استمراريه تاع عمليه التزييت ملي دخلت دخلنا في الغاز غاز طبيعي غاز طبيعي ماشي غاز طبيعي المادة تسموها غليكول تسموها غليكول هذه المادة باش تمتص الماء اللي موجود في الغاز هذه هي تديه باش من بعد ميصيرلناش مشكل تاع انسداد المادة خاص غادي نوصلوا كل مرة لدرجة الحرارة تاع حتى من 90 دوك راه كاين لوجيسيال في الميكرو ولا هاد الصوالح ما تبقى ما بكري كان المهندس كيبغي لي الحاجه هذا هو كيما قلت الدقه كنستخدم بلاقه هادو هنا كان كيما تشوف فيهم على حسب تصور هذا تصور تواش هنا اللي كان هذا المركب ديال المركب ديال الموتي كانت مرحلة عادي بينا عادي بينا في سنوات الستينات كان شونتي دونك تشوف ها انا عادي بينا وروح نشوفهم هذا وهذا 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 هنايا هنايا الحلقه اللي توصل بين بين المركب والباخره هنايا هذو هذا يسكن بعد في الباخره ويعمر له الجيران ومن بعد هذوك هذا مراكب الجيران هذوك ومن بعد صاروا هذو الخزانات اللي كانوا تخزنوا فيهم غاز طبيعي ممكن هذو الخزانات كاين ثلاثه 11000 11000 مكعب ولا كاين واحد اخر هذا اللي خزان اللي في الحرب بالداخل هذه مشعل ولا كتسبب امراض سرطان الناس اللي تعامل بها تحكم بها
بلا امر صوره ضرب ذات سياسه بس تخلص كاع من هذا الزوم. كاين ناس مختصين في البيئه كما قلت واحد سقس على البيئه خزنه في نوع الامل بعيد على الناس بعد كاين باش نقرا هذه البرونا عشان كون زيدو في واحد حافظ على لا هو
ممتعة ممتعة حاجة. لا ما شاء الله ما شاء الله وبقى على الجميع إن شاء الله. عني وانجو بلائي، أود أن أشكر شركة صومة الخاك الشكر الجزيل على استقبالنا وحسنه وتعليمنا طرق تمييع الغاز وتكرير البترول والمحروق. Très bien, journée inoubliable. Merci beaucoup. Merci beaucoup pour cette merveilleuse journée qui sera inoubliable pour moi. Et merci surtout pour cet accueil. Nous vous remercions de tout notre cœur. Bismillah ar-Rahman ar-Rahim. أشكر شركة صومغرق بالنيابة عني وعن تلاميذ على حسن الضيافة والاستقبال وتعليمنا طرق التنقيب وشرح مختلف الأجهزة وطرق تعيين وطرق تمييع الغاز.